جيون جو اديش سنت ٻڌائن ٿا. لڪشيه ڇا آهي ڀائي؟ جيئن ڪوئي وياپاري ماڻهو وياپار ڪرڻ، خريدي ڪرڻ ٻاهر ويندو آهي، ڪنهن شهر مان اهو اگر خريدي ڪندو آهي ته هر مهيني، هر ٻن مهينن ۾ يا ڇهن مهينن ۾ جيڪو ان جي سويڌا انوسار سمي هوندو آهي، اهو خريدي ڪرڻ ويندو آهي. مان لو ڪوئي بامبي ٿو وڃي خريدي ڪرڻ جي لاء، هتان نڪتو، چار ڏينهن کان پوء واپس به آيو. گهر وارن پڇيو اري ڀئيا بامبي ٿي آئين؟ ها ٿي آيم. پوء ڇا ته سمندر آهي اتي؟ چئو هري رام. ها ڌيان ڏجو ڀائي ڇا ته سمندر آهي. گهر وارا پڇن اڇا بڙيا آنند آيو؟ ڏاڍو سٺو اري غضب جو خريدي. چي تاج هوٽل به ڏاڍو بڙيا آهي. چئو هري رام. ها تاج هوٽل به اتي ڏاڍو سٺو آهي ڀائي. ٻيو ڇا آهي گيٽ وي آف انڊيا اهو به ڏاڍو بڙيا آهي. ڏاڍو سٺو. سڀ ٻڌائي اتان جو بازار به ڏاڍو بڙيا آهي. اتان جي رونق ڏاڍي سٺي آهي ۽ اتي ڏاڍا سٺا کان پان جا آئٽم ملندا آهن. اري خريدي ڪري آئين؟ چيائين اري هي به بڙيا هو به بڙيا. آخري ۾ پتو پيو ڪي خريدي ته ڪري ئي نه آيو ڌڻي. چئو هري رام. يعني جنهن ڪم سان وياسي اهو ڪم اسان نه ڪري آياسي باقي سڀ ڪم ڪري آياسي جيڪي ضروري نه به هيا. چئو هري رام. ته ڀڳوان به اسان کي ڏسي کلندا هوندا اري هن کي به مان خريديء تي موڪليو آ سنسار ۾ ها نه سنسار ۾ هنن کي به مان خريديء تي موڪليو آ پر جيڪو ضروري ڪم آ اهو هي انسان ڪري ڪونه ٿو باقي سڀ ڪم ڪري ٿو جيڪي ضروري نه آهن. چئو هري رام. اصلي ڪم جيڪو ڀڳوان اسان کي ڪرڻ جي لاء موڪليو آ اهو ڀڳوان جو ڀڄن آ، ڪيرتن آ. ڪوئي ڪم جيئن ڪنهن جو نه ٺهندو آ ۽ ڪوئي وڏي ماڻهو وٽ وڃي سائين منهنجو هي ڪم نٿو ٿئي توهان اگر چوندؤ ته منهنجو ڪم ٿي ويندو. توهان ان کي چئو توهان جي مڃيندو آ. چئو هري رام. هي ماڻهو توهان جي مڃيندو آ. توهان چوندؤس ته منهنجو ڪم ٺهي پوندو ته اهي جيڪو وڏو ماڻهو هوندو آ اهو ديالو ٿي ڪري چوندو آ تون چنتا نه ڪر تون وڃجان ان وٽ بس منهنجو نالو کڻجان تنهنجو ڪم چئو نه ڀائي ٿي ويندو بس منهنجو نالو کڻجان تنهنجو ڪم ٿي ويندو. اري ڀڳوان به ته ائين ٿا چون سنسار ۾ ڪاٿي به ڪوئي تڪليف هجئي، ڪاٿي ڪوئي چنتا ٿئي، ڪاٿي ڪوئي لڳئي منهنجو ڪم جيڪو آ ڊهي ٿو مون کي تڪليف اچڻ واري آ تون به بس منهنجو نالو کڻجان تنهنجو ڪم ٿي ويندو. ايڏو سرل اپاء ته سنتن ٻڌايو آ. ان کان سرل ته ڀڳوان ٻيو ڪجهه ڏئي نٿا سگهن. چئو هري رام.